بھرا او بھاویں جیݙا ای کوئی پڑھا لکھا تے سمجھدار گھرانہ کیوں نہ ہووے پیا، ہر گھرانے اچ ہک ادھا بھرا ایسا ضرور ہوندے جیڑھا سمجھے نا تاں اپݨے آپ کوں بڑا سمجھدار بھرا ہے، بھلا حقیقت اچ ہوندا چٻل ہے۔ ٻجھا اس چٻل تے ہر کوئی ودا ہوندے، بس او چٻل جو ہوندے منہ تے اس کوں چٻل آہدا کونی، چٻل کوں منہ تے چٻل آکھ او ہور چٻلیاں کڈھیندے۔ بھرا او کل میں زندگی دے وچ پہلی دفعہ ہک جا تے موسیقی دے پروگرام تے قطرہ ماحول ݙیکھݨ ڳیاں۔ بھئی اتھے تاں متھاج متھاج ٻڈھڑی کھونڈے چا کے کھسرے ݙیکھݨ آئے ٻیٹھیاں نی۔ شیرا میں تاں ݙیکھ کے بڑا حیران تھیاں، بھئی ساݙا تاں قصور ہی کونی، اصل ساݙی سٹیبلشمنٹ غلط ہے۔ ہک وݙکے توں پچھم، مکھاں ݙاݙا اللہ جنت ݙیوی، گھر ٻہہ تے اللہ اللہ کر، توں کے منگدیں اس خچکانے توں؟ اکھے پتر دل دا مریض ہاں، قطرہ دل ولاوݨ آیا ٻیٹھاں۔ مکھاں ݙاݙا اگر دل دے مریض ہیں نا، کھسرا نال ٹھیک تھیو نا، ہسپتالاں دے وچ مہک ملک دل دی ویکسین ہووے ہا۔ مستری وی شینا جیڑھے گھر وڑ پووے توے ٹنگݨے پوندن، اتی تائیں تے گھروں نکلدے وی نن جتی تائیں انہاں کوں بندہ مکیاں نہ گھتے۔ خدا بدنیت مستری دی وی وسے نہ گھتے، بدنیتاں دے ڳاٹے آ ونڄ، ہر 10 منٹ بعد ناڑا چھوڑی کھلے ہوندن، منہ تر آیم۔ اچھا، اے جیڑھے بھراواں دیاں پی ٹی I آلیاں ریلیاں کوں روکݨ واسطے ڈیوٹیاں لڳیاں پئیاں نے، ساݙی دعا اللہ پاک سارے بھراواں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ تے ویسے بھراؤ آپس اچ ہم تساں ملازماں ہی اڳے پچھے اوکا تنخواہواں انجے سوکے تے منڈی رکھیاں نے، ہݨ جیڑھی تنخواہ آسی انشاءاللہ حلال آسی۔ جیڑھا جو چھٹدے اوہا کیلے ونڄ گھندے۔ بھراؤ کہیں دی بیمار پرسی تے ڳئے کرو تاں فروٹ ہور وی دھلے وکدا پیا ہوندے، کݙاہیں کیلاں توں ہٹ کے وی کوئی فروٹ گھدی ڳئے کرو۔ بھراؤ ہر کہیں کوں پتہ ہے بھئی اس ٹائم کیلا سستا کھلا ہے۔ خدا گواہ ہے کل ہک ریڑھی والا 5 روپیاں دے ݙو درجن لائی کھلا ہئی۔